وخلا کا دم وخلا کا مر بندے پاسے نہ لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وخلا کا دم وخلا کا مر بندے پاسے نہ لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے لکس پیلا نیزان تالو گے کا چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے لکس پیلا نیزان تالو گے کا چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے نظر دے ماشا تور زلپن دے پاؤں گالا کے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وخلا کا دم وخلا کا مر بندے پاسے نہ لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وخلا کا دم وخلا کا مر بندے پاسے نہ لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وطن پاتا سخکاری کے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وطن پاتا سخکاری کے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے نظر مشدستان پہر چاخا لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وخلا کا دم وخلا کا مر بندے پاسے نہ لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے وخلا کا دم وخلا کا مر بندے پاسے نہ لگے چڑھیے دے پملا لگے چڑھیے دے پملا لگے دا ښکلې زمزمه په اواز وړاندې شوه د ګرانو محترم ورور ماسټر جهادمل جانان او زموږ د وټساپ شمارې یاد لرئ 0 اویا 14 15 15 شپږ بله شماره ده 0 اتاویا شل 40 401 بله شماره ده 0 اتاویا 2 4 2 9 انجینر ماسټر جهادمل جانان وسلام